عظمت و افراط کی خبر ہے، کیا تجھ کو خبر ہے یہ سفر کیسا سفر ہے؟ میں حافظ قرآن بنا رب کے کرم سے، استاد تیری محنت و شفقت کا ثمر ہے۔ اب اس پہ عمل کے لیے ہر وقت میں تیار، یہ میری جتن ہے کہ بنوں خاص یہ کردار۔ کم پروگرام چندن سلوم پری محلہ کی پری جماعت کی مدرسہ کی مناقب پریشرے نے دا یولوی دا خوشحالی اغا مقام دے چھ دا قرآن امتحان شوے دے پری مدرسہ کی، اور دا قرآن پا امتحان کی چھ زمون کم طالبان اوی پوزیشنون آغست دی، انعامات آغست دی، اول نمبر آغست دی، اوی تب زمون دے مشاران و پلاس باندے انعام ملاوی گی۔ دا یولوی دا سعادت اغا خبر دا چنن زمون پا دی مدرسہ کی دا پروگرام مراتب پلشوے دا۔ عزیزان زکر دا خبر وکم چی دا پروگرام چکم پا دی جماعت کی رے دا دے کائنات دا تمام پروگرامون نا بہترین پروگرام دے، نو پا پدے قسم چی زم پا دی خبر کی در اوجن دے، زکر چی دا پروگرام دا قرآن پا نم بارے مناقب پرشوے دے، اور قرآن اگلوی عظیم الشان کتاب دے چکم پخبر اللہ جل شانو ہنوت کلام دے، دا جبریل علیہ السلام پا ذریعہ باندی دا کائنات پا سردار جلال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بارے نازل شوے کلام دے، اور دا دی تمام کائنات اغروح دے، نو یقیناً دا محفل چی دا دمر عظیم الشان کتاب دا قرآن سرد دے تعلق دے، دا محفل با دا دنیا دا تمام محفلون نا اغا بہتر محفل دے سکی لگے دلے دے، یو دا سی محفل با دا قیامت پورز ہم لگی، دا قیامت پورز با ہم یو دا سی محفل لگی، او پاری کی با اللہ تعالیٰ انصاف کون کئی، او اللہ تعالیٰ با آواز کئی پلانکے دا پلانکی معشوم پلار دا دی راشی، زکا چھ دا دی معشوم پا دنیا کی قرآن بستلے ہو، دا دی معشوم پا دنیا کی قرآن پا ناظری بانے ختم کرے ہو، دا دی سٹیش دا راشی دا غی نم باغستے کی گی، اور دا تمام دنیا اول نواق لتر آخر پوری دا انسانان دا پا میدان حشر کے والا ری۔ بسم الله الرحمن الرحيم، قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والنار۔ کیا تجھ کو میری عظمت و رفعت کی خبر ہے، کیا تجھ کو خبر ہے یہ سفر کیسا سفر ہے؟ میں حافظ قرآن بنا رب کے کرم سے، استاد تیری محنت و شفقت کا ثمر ہے۔ کیا تجھ کو میری عظمت و رفعت کی خبر ہے، کیا تجھ کو میری عظمت و رفعت کی خبر ہے؟ کیا تجھ کو خبر ہے یہ سفر کیسا سفر ہے؟ میں حافظ قرآن بنا رب کے کرم سے، استاد تیری محنت و شفقت کا ثمر ہے۔ استاد کی الفت تو ہماری وہ خطائیں، بھرپور محبت سے وہ ہلکی سی سزائیں، دن بھر کی مشقت تو کبھی رو کے دعائیں، اللہ کو محبوب ہماری ادائیں، اللہ کو محبوب ہماری ادائیں۔ یہ آج میری ماں کی دعاؤں کا اثر ہے، استاد تیری محنت و شفقت کا ثمر ہے۔ کیا تجھ کو میری عظمت و رفعت کی خبر ہے، کیا تجھ کو میری عظمت و رفعت کی خبر ہے،
تجھ کو خبر ہے یہ سفر کیسا سفر ہے, بے حافظ قرآن بنا عظمت قرآن عظمت قرآن. الحمد سے والناس تلق یاد کیا ہے, قرآن کے انوار سے دل شاد کیا ہے. اللہ ہمیں خوب عمل والا بنا دے, اللہ سے پھر رو کے فریاد کیا ہے, اللہ سے پھر رو کے فریاد کیا ہے. کچھ مرتبہ حاصل مجھے دنیا میں اگر ہے, استاد تیری محنت و شفقت کا ثمر ہے. کیا تجھ کو میری عظمت و رفعت کی خبر ہے, کیا تجھ کو میری عظمت و رفعت کی خبر ہے, کیا تجھ کو خبر ہے یہ سفر کیسا سفر ہے. بے حافظ قرآن بنا رب کے کرم سے, استاد تیری محنت و شفقت کا ثمر ہے. اب اس پہ عمل کے لیے ہر وقت میں تیار, یہ میری جتن ہے کہ بنوں غازی کردار.